السلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ اوهان کي ڀليڪار. مان آهيان فرح شاهه. سڀ کان پهريان هڪ نظر هيڊلائن تي. آمريڪا پاران آبنائي حرمز وٽان ايران ويندڙ جهازن جي ناڪابندي جو اعلان. آمريڪي ناڪابندي پاڪستاني وقت مطابق اڄ شام 7 وڳي کان شروع ٿيندي. سينٽ ڪام پاران سمورن بحري جهازن کي آمريڪي بحريا سان رابطي ۾ رهڻ جي هدايت. آمريڪي سينٽر ڪمانڊ جو چوڻ آهي ته آمريڪي فوج جي ناڪابندي ايراني بندرگاهن ڏانهن ايندڙ ويندڙ جهازن لاء هوندي، آبنائي حرمز کان ٻين ملڪن ڏي ويندڙ جهازن کي نه روڪيو ويندو. آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ چيو آهي ته ناڪابندي کانپوء ايران پنهنجو تيل وڪڻي نه سگهندو، ايران سان جنگبندي برقرار آهي، ايران ڳالهين ۾ واپس اچي ٿو يا نه ان جي پرواهه ناهي، اها ڳالهه واضح آهي ته ايران وٽ ايٽمي صلاحيت نه هوندي. ميڊيا سان ڳالهائيندي آمريڪي صدر ٽرمپ چيو آهي ته اسلام آباد ۾ ايران سان 21 ڪلاڪن تائين ڊگهيون ڳالهيون ٿيون، ايران واعدو ڪيو هو ته آبنائي حرمز کوليو ويندو پر ان اهو ڪوڙ ڳالهايو، ايران جي فوج کي تباهه ۽ بحريا کي سمنڊ ۾ ٻوڙي ڇڏيو آهي. ايراني صدر مسعود پزشڪيان جو روسي صدر سان ٽيليفون تي رابطو، وچ اوڀر واري ڇڪتاڻ تي ڳالهه ٻولهه، ايراني صدر چيو آهي ته آمريڪا پاڻ کي آقا سمجهڻ ڇڏي ڏي ته معاهدي لاء رستو نڪري سگهي ٿو، ايراني قوم جي حقن جو احترام ڪيو وڃي ته ڳالهيون نتيجا ڏيندڙ ثابت ٿي سگهن ٿيون، ايراني صدر پاران ڳالهيون واري ٽيم جي تعريف، مسعود پزشڪيان جو چوڻ آهي ته ڳالهيون واري ٽيم ۽ اسپيڪر محمد باقر قاليباف جي خدمتن کي ساراهيان ٿو، خدا ڳالهين واري ٽيم کي وڌيڪ طاقت ڏي. نائب وزيراعظم ۽ پرڏيهي وزير اسحاق ڊار جا سعودي عرب، ترڪيه ۽ مصر جي هم منصب سان رابطا، اسلام آباد ۾ آمريڪا ايران وچ ۾ ٿيل ڳالهين ۾ اڳڀرائي بابت آگاهه. سعودي پرڏيهي وزير سان ڳالهائيندي اسحاق ڊار چيو آهي ته ڌرين لاء جنگبندي جي واعدن جي پاسداري انتهائي اهم آهي. اسحاق ڊار ۽ ترڪ منصب وچ ۾ به رابطا، ٻنهي اڳواڻن پاران. سفارتي ڪوششون جاري رکڻ تي اتفاق، ترڪيه جي پرڏيهي وزير پاران آمريڪا ايران وچ ۾ ڳالهين ۾ سهولتڪاري ڪرڻ تي پاڪستاني ڪردار جي ساراهه. وڏي وزير مراد علي شاهه پوليو جي خاتمي واري مهم جو افتتاح ڪري ڇڏيو. وڏي وزير ڪراچي جي گورنمينٽ بوائز سيڪنڊري اسڪول خيابان شجاعت ڊفينس ۾ ٻارن کي پوليو جا قطرا پياري مهم جو افتتاح ڪيو. وڏي وزير مراد علي شاهه چيو آهي ته سنڌ ۾ سال 2025 دوران پوليو جا نو ڪيس ظاهر ٿيا، هلندڙ سال پوليو ڪيسن ۾ گهٽتائي ٿي آهي، صوبي ۾ هن وقت تائين رڳو سجاول ضلعي ۾ هڪ ڪيس رپورٽ ٿيو آهي. تقريب کي خطاب ڪندي مراد علي شاهه چيو آهي ته پوليو خلاف مهم 13 کان 19 اپريل تائين جاري رهندي، جنهن دوران هڪ ڪروڙ 6 لک ٻارن کي پوليو کان بچاء جا ڦڙا پياريا ويندا. ميرپورخاص ويجهو مبينا پوليس مقابلي ۾ مارجي ويل نوجوان جو لاش رکي ڌرڻو، پوليس ۽ مظاهرين ۾ چڪريون، خان محمد مري جي وارثن کپرو ميرپورخاص روڊ تي لاش رکي ڌرڻو هنيو، گاڏين جي اچ وڃ معطل، نوجوان خان محمد جي وارثن پوليس مقابلي کي جعلي قرار ڏئي ڇڏيو، وارثن جو چوڻ آهي ته پوليس نوجوان کي هوٽل تان گرفتار ڪري کيس گوليون هڻي قتل ڪيو آهي. پوليس جو چوڻ آهي ته نوجوان مٿان مختلف ٿاڻن تي ڪيس داخل هئا، جن ۾ هو روپوش هيو، ڦر جي ڪوشش دوران مقابلي ۾ کيس ماريو ويو آهي. راڻيپور ڀرسان جوڻيجا برادري ۾ جهيڙي دوران زخمي ٿيل وڌيڪ هڪ ڄڻو فوت، انگ وڌي ڇهه ٿي ويو، ٻه ڏينهن اڳ ڳوٺ وريو واهڻ ۾ جهيڙي دوران زخمي ٿيل شعبان جوڻيجو زخمن جا سور نه سهندي فوت ٿي ويو، جهيڙي ۾ مارجي ويلن جو انگ وڌي ڇهه ٿي ويو، جوابدارن جي گرفتاري لاء پوليس جو ڳوٺ تي ڪڙو برقرار. چمبڙ ويجهو جمڙائو ڪئنال ۾ وهنجندي نوجوان ٻڏي فوت، ڳوٺ جاني لغاري ڀرسان نوجوان عمير مري جمڙائو ڪئنال ۾ وهنجندي ٻڏي ويو، ٽوٻن ٻڏي ويل نوجوان جو لاش هٿ ڪري ورتو، فوتي جو لاش گهر پهچڻ تي گهر ۾ ڪهرام. ميرپورخاص ۾ ميڊيڪل جي شاگردياڻي فهميده لغاري جي آپگهات وارو معاملو، شاگرد گرفتار، پوليس شاگردياڻي کي بليڪ ميل ڪندڙ هڪ ٻئي مک جوابدار شاگرد عبدالرحمان جٽ کي گرفتار ڪري ورتو، ڪيس ۾ نامزد هڪ شاگرد عبدالله گرفتار ناهي ٿي سگهيو، سندس گرفتاري لاء مختلف هنڌن تي پوليس جا ڇاپا.